ناظرين اسان هن وقت موجود آهيون government girls college Tando Jam ۾ جتي سائنسي ميلو ۽ مينا بازار لڳائي وئي آهي جنهن ۾ شاگردياڻين سائنس سان جيڪو آهي وابسته شين جا ماڊل هتي ٺاهيا ويا آهن ۽ اهي هتي جيڪو آهي پيش به ڪيا ويا آهن ۽ ان کان علاوه هتي بڪ اسٽال ۽ مينا بازار جا الڳ الڳ جيڪا آهن اسٽال به لڳايا ويا آهن اچو ته هتي جيڪي شاگردياڻيون آهن ۽ جيڪي استاد آهن ۽ جيڪو ٻيا آهن انهن سان ڳالهه ٻولهه ڪري توهان کي ٻڌرايون. سوشل ميڊيا جيڪو دور هلي رهيو آهي ان حوالي سان ٻار جيڪا نه ڪتابن سان دور ٿي ويا آهن ته هن ڪري آئون ريڊنگ هيبٽ جيڪو آهي نه ٻارن ۾ ڊيولپ ٿئي ان حوالي سان آئون هتي لائبريرين آهيان آئون هي اسٽال لڳايو آهي ۽ الاهي سارا مطلب ٻار مون کي الاهي سٺو رسپانس ڏنو آهي ۽ الاهي سارا بڪس جو انٽرسٽ ٻارن ڏيکاريو آهي بڪس الاهي سارا سيل ٿيا آهن هتي هن حوالي سان آئون جيڪو آهي نه اويئرنيس جي لاء ريڊنگ هيبٽ جيڪا آهي ٻارن ۾ ڊيولپ ٿئي ان لاء آئون جو آهي نه هي ايفرٽ ڪئي آهي. سي ايگزيبيشن اسان جو توهان ڏٺو هوندو الاهي سٺو ٻارن رسپانس ڏنو آهي ۽ اسان جو ٻه سالن کان لاسٽ ايئر به اسان جو ته ان ۾ ٻارن جي ذهني نشو نما ۽ ان سان اسان جي ٽيچرس به ڀرپور ساٿ ڏنو آهي سائنس جي پروفيسرس جيڪي اسان جو فزڪس ڪيمسٽري ڪمپيوٽر سائنس جو ته ان پروجيڪٽ تي ته اسانکي اهي ڪرڻ گهرجن تعليمي ادارن ۾ ته جيئن ٻارن جي ذهن جي ان جي مقصد کي تعليم. محنت ته ماشاء الله سان ڏاڍي لڳي آهي اسان هن ۾ ڪمپيوٽر جا ٽائپ ڏيکاريا آهن ۽ اسان ان ڪري اهي ڏيکاريا آهن ته مطلب بيسيڪلي سڀني کي ايتري ئي خبر هوندي آهي ته ڪمپيوٽر آهي بس بٽ اسان اهو ڏيکارڻ چاهيون ٿا ته ڪمپيوٽر جا ٽائپس به هوندا آهن ۽ انهن ٽائپس کي ڪيئن ڊسڪرائب ڪبو آهي اسان هتي اهي ٺاهيا آهن ۽ اهو اسان ٻڌائڻ چاهينداسين ته اسان هي ڇا ٺاهيو آهي هي آهي مائڪرو ڪمپيوٽر مائڪرو ڪمپيوٽر سڀ اهي ڪمپيوٽرس هوندا آهن جيڪو مطلب هڪ سنگل ماڻهو يوز ڪري سگهي جيئن ته پرسنل ڪمپيوٽر هي پورٽيبل ڪمپيوٽرس هوندا آهن جيڪي اسان مطلب هڪ جڳهه تان ٻي جڳهه کڻي وڃون ٿا لائيڪ ليپ ٽاپ اگر مطلب اسان وٽ هوندو آهي ته اسان کڻي ويندا آهيون موبائل آهي اسمارٽ واچ آهي انهن ڪمپيوٽرس کي چيو ويندو آهي مائڪرو ڪمپيوٽر جيڪي سنگل يوزر هجن ۽ اهي هائبرڊ ڪمپيوٽر هائبرڊ ڪمپيوٽر جيڪي هوندا آهن وڏا ڪمپيوٽر هوندا آهن اهي مطلب ريسرچ وغيره ۾ ڪم ايندا آهن پر انهن کي نه مطلب ڪافي ماڻهو هڪ ئي ٽائيم ۾ يوز ڪري سگهن ٿا. هي پوليوشن آهي جيڪو اسان جي ملڪ ۾ عام ريزن ٿي ويو آهي ان جي حساب سان جام افيڪٽ افيڪٽ ٿا ٿين ته پوليوشن کي اسان کي بچڻ لاء ڪهڙا سبب گهرجن اسان ان جي باري ۾ اسين ڳالهائينداسين ته پوليوشن جا پنج قسم آهن ايئر هوائي آلودگي پاڻي جي آلودگي پلاسٽڪ جي آلودگي ۽ زميني آلودگي ۽ آلودگي آهن جيڪي نوائز پوليوشن پلاسٽڪ سڄو ڪجهه اسان جي ملڪ ۾ اثر ٿئي پيو ان جي حساب سان هي اسان جو آهي. بلڊ انسان جي پوري باڊي ۾ ڪيئن ٽرانسفر ٿو ٿئي ۽ ڪيئن پيوريفائي ٿو ٿئي ڪيئن صاف ٿو ٿئي اسان ۾ ٻڌايو آهي پهريان بلڊ رائيٽ آرٽريم ۾ ويندو آهي ان کان پوء هو ڊائريڪٽ رائيٽ وينٽريڪل کان لنگس ۾ ويندو آهي ان ۾ آڪسيجنيٽيڊ ٿيندو آهي پورو پيوريفائي ٿيندو آهي واپس ليفٽ وينٽريڪل ۾ ايندو آهي ۽ پوري باڊي ۾ سيٽ ها بلڪل ۽ پوري باڊي ۾ ان کي اسان پمپ ڪري ڇڏيندا آهيون بلڊ کي اهو اسان جو فنڪشن ٻڌايو آهي بيسيڪلي هارٽ جو ۽ اسان کي ان ۾ تقريبن هڪ ڏينهن لڳو آهي ٺاهڻ ۾ منهنجي خيال ۾ هي اسان جو سفر رهيو آهي ڪنهن حد تائين. روبوٽ جو ٺاهڻ جو مقصد هن کي مني روبوٽ چئبو آهي ۽ مني روبوٽ ٺاهڻ جو مقصد اهو ئي آهي سمپلي جيڪو وومينس آهن اهي ڪم ڪار ۾ جام مصروف هوندا آهن پنهنجي گهر ۾ ۽ مون ڏٺو آهي پنهنجي مدرس کي مدر کي ڏٺو آهي پنهنجي سس کي ڏٺو آهي هو جام جيڪو آهن مصروف هونديون آهن پنهنجي لائيف ۾ صرف ڪم ڪار ۾ هن جي پرسنل لائيف ڊسٽرب ٿي ويندي آهي هو ڇا ڪرڻ چاهين ٿيون هن جو پيشن سڀ ڪجهه ڊسٽرب ٿي ويندو آهي ان جي لاءِ آئون چوان ٿي اويئرنيس پاڪستانين کي ڪرڻ چاهيان ٿي ته روبوٽس ٺاهين تاڪه هو جيڪي اسان جون مائرون آهن انهن کي ڪم هو ٿورا جيڪو آهن ان ۾ فري ٿي وڃن تاڪه جيڪو آهي نه هو پنهنجي لاءِ ٽائيم ڪڍي سگهن واڪ تي وڃي سگهن گهمڻ وڃي سگهن ۽ جيڪو آهي نه پڙهائي ڪري سگهن ۽ ٻيون به شيون اهڙيون کوڙ ساريون آهن جيڪي هو ڪري سگهن. ڇو ته ان جي انهن انهن معاملن ۾ وري جيڪو آهي نه ٽائيم نٿو ملي سگهي ۽ ماشاء الله جيڪو آهي نه جاپان آهي چائنا آهي اهي جيڪي آهن ان طريقن ۾ انوالو آهن. اسان جو جيڪو پروجيڪٽ ٺاتو آهي ان ۾ اسان جا ٽي چار ڏينهن لڳي ويا آهن ۽ اسان ٽي ڄڻيون آهيون ۽ خديجه ۽ صبا ۽ مان هڪ راجسٿان اسان ٽي ڄڻيون آهيون ۽ اسان جيڪو پوليوشن جي باري ۾ مطلب گندلاڻ جي باري ۾ ٺاتو آهي. College Tando Jam ۾ student week celebrate ٿو ٿئي انهيء جي حوالي سان اڄ ٻارن جي لاءِ هيءَ ايڪٽيوٽي رکي وئي آهي جنهن ۾ ٻارن اسٽالس به لڳايا آهن کاڌي پيتي جا به شيون سيل ڪرڻ جا به ۽ سڀني کان وڌيڪ رش جيڪا رهي آهي اها بڪ اسٽال تي رهي آهي ڏاڍو ڏاڍو هڪڙو هڪڙي سٺي ۽ خوش آئين ڳالهه آهي ته ٽنڊي ڄام جا ٻارن ڏاڍا سٺا فلاسافيڪل ڏاڍا سٺا سٺا ڪتاب خريد ڪيا آهن ۽ سڀني کان وڌيڪ رش بڪ اسٽال تي هجڻ جي ڪري هي اسان جي لاءِ خوشي ۽ فخر جي ڳالهه آهي ته اسان جي ٻارن جي ڪتاب ۾ دلچسپي آهي جيڪي ماڻهو چون ٿا ته ماڻهو ٻار ڪتاب نٿا پڙهن اڄ اهي ئي ٻارن جو جو جي گرم جوشي ڏسن ته شايد سمجهي وٺن ته ٻارن جو ڪتابن سان ڪيتري دلچسپي آهي.